آلاف من البلد. يوم مدينة الطبقة، أهلا بكافة الضيوف، أهلا بضيوفنا من كافة المؤسسات المدنية والعسكرية والأحزاب السياسية. Zarokî dibîne? Heval rewş ne wek em difikirîn. Hejmarek zêde ya dijmin ber bi me ve tê. Takviye lazim e heval.